دوشی من اشت و یاد کت، دوشی من اشت و یاد کت، آ پیشی دور و باری۔ لگے دلا منیگا، لگے دلا منیگا، نیشی گوشے کٹاری۔ چونیں زمانگے ات، آ دور وفا و مہرے۔ چونیں زمانگے ات، آ دور وفا و مہرے۔ مان شان ہر گورا چار، مان شان ہر گورا چار، اے دور ءَ بے اعتباری۔ دردیگ اگاں بیاکی، شہر سرجمیں گمیگ ات۔ دردیگ اگاں بیاکی، شہر سرجمیں گمیگ ات۔ چون بیت مروچی تہنا، چون بیت مروچی تہنا، کشیت آ بے قراری۔ نیست ات کسی میانا فرقے برابری ات۔ نیست ات کسی میانا فرقے برابری ات۔ نئے ذات و مال گپ ات، نئے ذات و مال گپ ات، نئے بے کسی و زاری۔ مان شانک و ناگہانا دوستی مال ہر دیم۔ مان شانک و ناگہانا دوستی مال ہر دیم۔ ہر لوگ ءَ زر گپ بیت، ہر لوگ ءَ زر گپ بیت، ہر دیما تہاری۔ لگے دلا منیگا، لگے دلا منیگا، نیشے گوشے کٹاری۔ دوشی من اشت و یاد کت، آ پیشی دور و باری۔ شت مات و برات دوستی، شت وارثی و سیادی۔ شت مات و برات دوستی، شت وارثی و سیادی۔ درگیج کسی کہ براتا، درگیج کسی کہ براتا، واریں وتی بچاری۔ آتک ناتپاکی ءِ آس، ویرانی کو جہانی۔ سر بیت دلانی توکا، سر بیت دلانی توکا، شت آ دلانی یاری۔ لگت دلا منیگا، لگت دلا منیگا، نیشے گوشے کٹاری۔ دوشی من اشت و یاد کت، دوشی من اشت و یاد کت، آ پیشی دور باری۔ بسم اللہ۔ اے شوم روچ باریں کئے انی مردم آتا۔ آؤ، پیداگوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من شما کائے؟ ما گراگ رواج ہوں، ہم سنگتے بے والو۔ ہاں۔ بچاں۔ بچاں ناکو پی۔ آشت ناکو آشت اندر۔ تئی طبیعت چون ایں؟ شکر ایں منچو۔ مرچا پاک کماش ایں، سرگین ایں۔ او چو۔ بلے، بلے، بلے۔ بیائیں گو پیر نوٹو، بیائیں گو۔ پیر نوٹو بلے ادا نندے، شکایت۔ جا۔ باز ماشا تئی ساگ داشت ایں پیر نوٹو۔ ہم ساگ داشت۔ او منچو۔ نند بے بندو۔ اے شمئے دور چکاں اصلاً وشیں دورے نہ انت۔ دور ہما مئے زمانگ ئیگا۔ مئے دورا پیروز چون انت؟ شمئے دورا شا واری بیتا، مئے دورا انگا ورگ و مچ انت۔ اے نوٹو مرچا تا ڈوک مو بندے ہے نا؟ ہاں۔ ماشینا موترا ہمشم شیدا گودگاں مردم گوشے کار کتگاں۔ ہاں، انچو۔ انچو، آ زمانگ ءِ شدیگی چہ انیگیں سیریا بہترا۔ آ وہدی مردم چطور تپاک اتاں۔ انی کجیں تپاکی؟ اے نوٹو تو سک دروگ بندے۔ کم کیوں نچارے کہ پیر ئے کہ دروگ بندگا۔ گپا ویل۔ انی و انچیں دورے آتکا۔ مردمان حیالا پیسریگیں گپ و درو دروگاں۔ اے چہ ہبرے شما گپتگ داستا گپا بیل، گپا بیل۔ من ہمے ہبر سرا اچھے بدی کئے۔ گپا بیل۔ تو منی ہبرا منچو یاد بکن، انچیں وقتے کئے کہ تو وا ہر جا ہمے ہبرا گوشان بئے۔ ما سوتکا ہمے ہبر۔ گپ دو نبی، اشی گپا بیل، گپا بیل۔ خیر، آ گپا بیل۔ منا یاد انت، آ زمانگا اگاں ہمسایگیا ناہ دانگے ہستت، گوں ہمسایگا وارتے۔ منا یاد نبیت، آ زمانگا مردماں چیزے تہنایا وارت۔ اے و سپائیں دروگے۔ خیر، اے گپا بیل۔ منا ہمے ہبرا سک کنت انت۔ اگاں ترا کنت انت، گڑا گپا بیل۔ خیر، اے نوٹو تاو نشتگئے، ما ارے تئی وقتا نگریں گڑا۔ آو، منچو۔ آو، تاو نے، تاو نے، تاو نے، تاو۔ آو، پادا بیا، آو، منچو۔ وش قربان۔ وش منچو۔ وش۔ کپتن چہ شاغان نر پلنگ، دمال کت روباہ لنگ۔ گڑا راست مرچاں پہ گار ئے، کجام گڑا ئے؟ گپا بیل، مرچاں مردم انچو ما گیشتا، ہر چی بکن گیشتا۔ جی بی تو ہر کسا ہمے گپا بجنے، چی گپا بیل و گپا بیل۔ اے گپ و ہمے دور زمانگ واسطہ اڈ بیتا۔ چطو؟ اب گپا سرپد نہ بئے۔ رندا تو وت زانے۔ ارے، ودا چا لاگریں لیٹے پیداگیں، پرے چہ مردگے قبرا دراتکا۔ اے تو بے تبی بئے نیمگا پیداگیں، چی لاگری بری روحی بری چیے؟ اے آدم سنگتے دلپول، تو مرچ پہ تو رہوا۔ ایشی چون بیشی چار پاچ جوڑ رہوا۔ نزان واللہ بس سک لاگریں۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ جوڑے ڈاکٹر صاحب، جوڑے۔ دلپل جان، تو مرچا پا لاگر ئے، چٹ ئے، بلکہ بیمار بیتگ ئے۔ نا، من جست نا بیمار نہ بیتوں۔ گڑا ترا چون ایں؟ گپا بل۔ چو تو گپا بیتا بگوش ترا چون ایں؟ تو نگندا چیز روچ پروش گران ایں، مردم بیکار ایں، ہچ کاربار نیست ایں۔ بل چیز گران ایں، کار نیست ایں۔ یہ تانا تئی واسطہ ونے، میں درستان واسطہ، ما بری چو تئی پیم چو لاگر نہیں۔ آؤ نا۔ سلام علیک۔ ہاں کوشاں، ترا چونیں دردناکیں شاعر وانان ءَ پیداگ ئے؟ منی حالا درائیں دنیا معلوم ایں، تو چطور سرپد نہ ئے؟ کوشان جان، ادا کسی حالت بہتر نہ ایں، ہر کس ادا یا درد یا گرفتار ایں۔ منی ڈولا کس مبات، منی ظالماں منی چک بدبخت کت، منی زمین پہ ناحقی برت، انگا دل سارت نبی، لوٹاں منی جندا ہم بکشاں۔ من دعا کنوں ترا زیتے بکشاں، بلی دنیای گماں آزات بئے۔ تو شریں دعا لوٹے، من گوشتہ تو منی سنگت ئے، تو منی دشمن ئے۔ منا تئی سرا بزگ کن، منی دل پہ تو سچی کہ چشیں چش گوشوں۔ انگیں دورا دنیا یا زندگی ہچ وش نہ۔ ہرچند زیتے مردم بمری قبرا برو بہتریں۔ تو پاک گنوک ٹک ٹکا، دگہ جاگہ مردم پہ وشدلی زندگی کنگا ایں، مئے کہ شمئے کرا قیامت لگتا۔ چطور؟ انچو، نہ ما مردم نہ عادت و کرداراں چاریں، نہ شری حرابی چاریں، بس گوشیں زر و زر۔ گڑا ہمے نا، انی تو صحیح کہ چیز تو گرانے، پا ہمے مردم کتا۔ منا چکار چیز گرانی ہے، ما وتی درداں گیش نہ بوں، تاسا من جوست نہ کتی درد چی ہیں۔ ما تی دردا زانوں کوشان جان، تئی درستیں حالاں سرپدوں۔ ما سہیگوں تو وتی جنک وتی برازاتکا دا مپت مپتا زو۔ انی تئی برات گوں تئی چکاں تئی سرا گزب ایں۔ تئی چکی بدبخت کتا، تو حیران ئے من چی بکنوں۔ آں تئی نیکی کمکے ہم دیما نیایاں۔ پدا ترا زمین چنڈے ہستا، ہمے تئی برات و مردماں چم ترس مست کت و تئی سرا دا۔ کہ تئی ہمے زمین ٹکراں ببراں۔ برت ئے ہم تئی دست ہچا نہ رسے۔ من یہ درستاں معلوم کوشان جان۔ تو معلوم ہے، ہاں؟ او کوشان جان، بلے افسوس اشے کہ من تئیگی ہچ کت نہ کنوں۔ بس من تئی گماں شریکوں۔ تئی ہمے ہبر منی واسطہ باز اں۔ دگہ ادا ہچ کس ہچ کسی گماں شریک نہ بی۔ انچیں دورے آتکا کہ ہر یکے گیش وت نہ بی۔ تو راست گوشئے۔ بچا انی چیزان قیمت گران ایں۔ من کہ ہمے ہبرا کنوں درست من گنوکی حساب کناں۔ آو ٹک ٹکار جان، انی سیدھا سادیں مردمان گنوک گوشنت، پرچا کہ انی مردم درو و مکار انت۔ خیر، تو نی برو۔ اللہ تی مشکلا آسان بکن۔ من ادا کمکے نندوں ہمے چیزان گرانی بارے کمکے گپ جنوں۔ تو گوں کیا گپ جنے؟ گوں وت۔ انی کس تئی ہبرا گوش نداری۔ تو وت ہبر کن و وت گوش دار۔ تو پرچے منا گال نینے؟ ما ہمدا نشتیں تو ہبر کن من گوش داروں۔ تو چی کنے ادا؟ منی ہبران گوش دارگا ترا چی رسی؟ برو اگنا جنونے۔ من شو تو برابر نہ، تو پیسر چین نبیتگے۔ تو انی نگوش سیدھی مردم گنوک گوشاں، من گنوکوں۔ تگل چہ من دیما۔ شرم جیندا مجا من راہوں۔ برو، گڑا گڑک مکن۔ تگل چہ من دیما۔ شاعرا جنان بی برو۔ بلے یاد کن پہ شاعر جنگا ترا ہچ نہ رسی۔ شاعر من کلام دات چی سوختے مردم۔ منا آرام ایں، من ہچ نہ وارتا، دو روچیں شدا گوروں۔ بلکہ تا چاہے بے واردی چو لاگر ئے۔ نہ، چو تی وڑی لاگروں۔ بے شک، تانا بے واردی تئی واسطہ ونے، میں درستان واسطہ ایں۔ زاناں مردم تانا بے واردی لاگر بیتے؟ اے نا، مردم چہ وڑیاں لاگر بی۔ شما چیزا من چینچو گم کنیں، مردم تانا وتی گما نہ کنتے۔ ترا کہ شمسک گما چو کتا۔ شما منا طنز کنے، کلاگ زیر بلے منا مردمان گما کتا۔ ترا چطور یک بارگی مردمان گم پہ بی؟ دا زیکا تو مردم یا پہ میں ایر جتا کہ مردمان یہ زمانگا کن برو سوچ ہے درد نہ وراں۔ آ گپ من پہ گلا گوشتگا، دگہ مردم منا سک دوست با۔ تو پہ چھٹائی یار، بیا تر بریں دکترا۔ عزرائیل تے روح گرگا ہچ درسیا نہ بی۔ من چی کناں دکترا، من جند کہ زاناں سلامتوں، بیمار نہ اوں، نادرا نہ اوں۔ شر تا برو لوگا باپس۔ وقتی یک جاگہ کپے نی پادات کہ نہ کنے۔ من چون زور نہ منی دوست۔ آو، آو۔ آو۔ ہاو، ہاو، سک ڈاڈ ئے۔ تئی واسطہ نی برات لوگ بہتریں۔ گواتی نی بکشی ما نی ترا کجا شواز بکنیں؟ ما ہوں چو نزور نیوں۔ شما منی لاگری کلاگ زیر گئے، بلے شما چی سرپدے انگی حالتا؟ چیچو مردم گنوک کتے آتا، ہوش ٹگلتا؟ چطو یہ حالت و درستانی گئے؟ ہر مردم و یک نہ، لہتے انچی گوک ہستے دنیا حالا ہچ معلوم نہ۔ آو، لہتے کہ گنوکی واسنے بیت چو تئی پیما لاگر باں۔ انگیں دورا لاگری عیبے نہ انت، پدگری عیبے۔ گراگ رواجا چہ ماشاءاللہ کہ چاریں یک جاہیں، نہ گرانی حسابی ہست، نہ بے بندی گمی۔ ما نی ترا کوشت کنیں، ہرچی خدایا آرتا، و مئے لاگری و کار و شر و نباں۔ آو، شما منا کلاگ زیرے، یا گو ما ہمراہی بریم ٹکٹکارا چاریں، چہ چطور گنوکے؟ تو ٹکٹکارا چون بی؟ ہمیں حالات ہم کدی چون انتی؟ آ کدیک تانی گنوکیں؟ ہفتگی بی بیچارہ گنوکیں۔ او، ہفتگی بی ما اے صحیح نہیں؟ ہاں، ما یار نہیں بیچارہ، انی عجیبیں دوری، برات، برات حالا ہچ معلوم نہیں۔ واقعی عجیبیں دوری۔ ہاں، ٹکٹکار میں بہترین سنگتی ہے۔ ما حتی یا حالا انی صحیح نہیں۔ انی عجیبیں دوری، برات، برات حالا صحیح، تو کجا ٹکٹکار حالا صحیح ہے؟ پیر نوٹو بسرا وشی کہ مئے دور وش بیتگاں، درو تپاک بیتگاں۔ پیر نوٹو بچار دروگ نہ بندی، ہمیشہ حقیں گپا کن، بلے پیر نوٹو گپا کس باور نہ کن۔ خیر، یار روچے ریں ٹکٹکار چارگا۔ شر، خیر۔ خیر، بر نوڑا، ما ریں۔ برے۔ شر، منی پکار و 50 ایں۔ منی لوگ خرچ 200 ہزار ایں۔ من چطور بکناں مردماں؟ اور تی خرچا کمتر کن یا بر جاکی و نلوٹی؟ شما حیال ما اشکی نگن چونڈی و ما ورو؟ اشکی وار، اشکی نہ وئی چو خرچ نبی۔ چطور خرچ نبی؟ حساب بکنو؟ حساب کن۔ نندے واجہ۔ نندے، نندے۔ کیلو یار 500 تومن۔ ما وروک 12 نفریں۔ روچے سئے ٹیم ورگ لوٹیں۔ کم از کم روچے 10 کیلو آرت لوٹی۔ یہ بیتاں 5000۔ دگہ؟ آرت بے روگنا نبی۔ روگن 6000 ایں۔ ما یہ پنچ روگن رو۔ دگہ؟ ڈال کیلوے 1000 تومن ایں۔ شپی روچی مردم و کیلوے ڈال وا۔ و دگہ؟ چی دگہ؟ ہمشاں حساب کن 210 ہزار باں۔ ماہی منی پکار 50 ہزار ایں۔ آدگہ خرجاں و بل۔ راست گوشی، خرچ و گران انی۔ انا، من دروگ بندوں۔ شما بس راست گوشے۔ پریشان مبی، ہرچی خدا آرتا۔ ما چیا پریشانوں؟ پہ من کہ پاکی چیزان قیمتا گران بکناں۔ منی پکار و 50 ایں۔ آ، ایسے تو میں گوش کار کتا، پہ جاکا و پکار تی گیش نبی۔ آو نا۔ آو نا، سیٹا وتی پکار گیشتر کن۔ ما پرچا بگوشانی؟ آ و بیچارہ پریشان ایں۔ گتے من کارا چکاشی۔ آ و انچے بہانی لوٹی۔ تو ساری ہبر کنگا، دل پروشی تو گنوک ئے۔ او، ہر کس حقی ہبر بکن، گوشاں آ گنوک ایں۔ ما پرچا گنوک اوں؟ ہر حقی ہبرا نگوشاں۔ عجبیں تماشی، ایشی مانا ایشی تو یکے بجا بلے گریوگا مئیلی۔ بے شک، تانا تاونا ہچ کسا گریوگا نئیلان۔ گریوگ فائدہ چی ایں؟ تو بکن بلی دنیا گوں تو کندیت۔ نگریویں بابا، نگریویں، نی تو وش ئے؟ او مگری، تو مزنہ پہ گریوگا، آرت قیمت برد رو تو لگے گریوگا، روگن برد رو تو لگے پریاتا، باکس برد رو تو لگے پریاتا، یہ چه عادتی؟ او، منی پکار 50 ایں، بلے من نگریووں، کندوں۔ او بس ایں، بس ایں، بس ایں، میں گوش کار کتا تو، بس ایں۔ گڑا ما چتو بکنوں؟ گریوگ ترا وش نبی، کندگ ترا وش نبی، ما چتو بکنوں؟ تو برو وتارا بدرانج۔ تئی اے کاندگ ءَ، اے کاندگ ءَ چہ ہما گریوگ بہتر ءَ وا۔ ٹگل چہ منی دیما۔ اوئے، ما ترا ہچ نہ کتا۔ ما گوشو ٹگل چہ منی دیما، متی شکل۔ متی۔ بے بات تو مزہ نہیں سانگتے۔ مرگی با، چیز وا گرانے انگا اتکا نون جائی کا۔ چیز بے بات تو۔ گڑا ہچ نہ گوشی۔ انگا مردم گوشاں کس کسی چارگا نہ رو، چو کجا روگ بی؟ یکی چارگا رو تئی جندا جنا۔ میا چارگا۔ زانو کیا ترا کلا کتا؟ زانو تئی چارگا چیز ارزان بی؟ میا، اصلا میا۔ بے بالو بل، ات سودا نہیں۔ پرچا ات سودا نہیں؟ اگہ سودا بیتی نہ بے بالو نہ جتگا تا۔ چطوری ترا اوں دوستا شیپاک بجنوں؟ اے خیال منی جنگا تی چیزاں قیمت زن ارزان تر بی۔ شر برے نی ما شمارا مگندو برے۔ یک پری کسان بدن، متے تاوانا کپے، ما تی دوست تی چارگا آتکگیں۔ شما دوستی منی چہ دردا وا؟ ما ہشکیں دوست ایں، بلے سکی وہدا کس کسی دردا نہ وا۔ ما ہم شام ببوں تئی گورا 1000 تومن بلوٹوں تا منا نہ دیئے۔ اے گڑا چی دوستی یے؟ واقعی راست گوشی۔ منی زانو کجا ہبر دروگاں؟ منی پکار و 50,000 ایں۔ ٹکٹکار وترا سار کن، دیم سال میں اشتہ چیز ارزان تر بی۔ اے ہبر من دیر اشکتا، بلے چون ایں؟ شر تو چی چو جیز جائے؟ منا تجربہ استیں۔ ادا دکان والا یا بیارے چیز جستا کنیں۔ باندا پدا رویں۔ بچارے چیز قیمت دا باندا چیچو پرک کن۔ شما باندا منی ہمراہ بے، رئیں دکان والا کرا چیز قیمتا گریں۔ شر باندا رئیں گڑا۔ آ برے ان، برے پاٹی برے۔ برے، برے۔ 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 ایک ترین کو ظاہر مبے۔ برے۔ سلام علیک پیر یوٹیوب۔ وعلیکم سلام۔ تو کہے؟ من کوشان ایں پیر یوٹیوب۔ کوشان؟ کجام کوشان؟ کوشان ملک۔ بیا من چون نند۔ How, how. تئی پت شریں مردمے آ۔ مردمان سک دوست بی۔ درستانی درد و گمان ورا۔ پیر نوٹوک، وہدی مردم گیشتر شر بیتگاں، انی دگہ نمونہ انت، اصلا انسانیت بوئے ہم نہ لگتاں۔ گپا بل، تو راست گوشئے۔ ما ہم دائما ہمے گپا جنوں، مردم منا دروگ بند گوشاں۔ انیگیں مردم انچیں سلاں کہ وہدی مردمان شری ء ہم باور نہ کن۔ پیر نوٹوک، ما آتکہ اتوں تئی کرا کہ کمکے منی براتاں نصیحت بکن کہ اینچو ظلم مکن۔ بیچارہ، انی مردماں تو نصیحت کن، تئی سرا وا کھانداں، کجا نصیحت گوش داراں؟ گڑا مردم چطور بکن؟ تو منا راہے سوج بدئے، چو سک گرانے کہ مردم چمان وت بگندی، ظاہر ظاہرا منی سرا، منی چوکان سرا ظلم بیگیں، پدا ہچ مگوشیت۔ گڑا انی مصیبت و ہمیش انت۔ گڑا من چی بکناں پیر نوٹوک؟ من ہچ گوشت نہ کناں۔ من چہ انیگیں مردمانی شریا یقین موں۔ انی درست خود غرضاں۔ کسی ہبرا گوش نہ داراں، نہ قرآن پرواہ کناں، نہ حدیث پرواہ۔ بس ہرچی دلے لوٹیت، ہما پیما کناں۔ پدا انی مستر و جنیناں، ہرچی جن بگوشیت، مرد بزانت ہم کہ جن ناحقی کنگیں، بلے جن ہبرا گری، ناحقیا کن۔ گڑا من چی بکنوں؟ کم از کم من راہی سوج بدئے۔ بچار کوشان جان، ہنی حق چو آسان نہ دیاں۔ حق گرگا ترا جنگ لوٹی۔ ہنی کسا کسی سرا بزگ نہ کن۔ رحم نیستیں۔ اگاں ترا زور مان، وتی حقا پہ زور بگر۔ اشت جوابا پہ ڈوکی بدئے، گڑا دنیا ترا سلام داں۔ بلے اگاں ترا زور مان نے، ہمت ترا نے، گڑا حق ناما مگر کہ ترا نرسی۔ تو راست گوشئے پیر نوٹوک، تو منا شریں سوجے دات۔ من نی چہ وت سر گوستگوں، پہ زور وتی حقا گروں۔ ہاو، انی زور زبانا زاناں، پریات زاریا ہچ پائدہ نے۔ شر، مرچی ما وتی کارانی شروع کناں۔ برو، من چو کامیاب بات ئے۔ شر، وشیں ناکو، من راؤں۔ بنند تو بارگے کنے۔ نا، مہربانی، وشیں، من رواں کارا۔ وشیں، وشیں، وشیں۔ اللہ میارے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم السلام۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ شکر ہستیں؟ جی ہاں، ہستیں۔ گونی لوٹے کیلو؟ گونی۔ گونی 20,000 تومن۔ کیلوی چچکیں؟ کیلوی 500 تومن۔ وام دے؟ اے نا، وام سودا ما بند کتا۔ باندا کار نے۔ اے گپا درست گوشاں، 10 15 بگوزی زراں نیاراں۔ ما چونے ہوں، دلجم بی۔ ما دلجم تو زر نہ دیے، پرچا ترا زر نیست۔ بجنونی باری۔ اے نہ، مانی تو مدام جنگ کروتی کہ جیندا جاوا۔ شر وائل کہ سوچی گتے کہ مارا جان۔ خیر، گڑا انی من زر گون نے، باندا کائیں۔ ماسٹر وتا ہے، بلے باندا چیز قیمت گرانتر بی۔ شر ہیں، وش ہیں۔ وش ہیں۔ خدا حافظ۔ خدا حافظ۔ وش ہیں، وش ہیں، وش ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں واجہ دکاندار، بس شکر قیمت چچکیں؟ گونی لوٹے کیلو؟ گونی ہے۔ گونی ہما 22,000 تومن۔ زی و 20,000؟ ما شمارا گوشت، مگو چیزاں قیمت روچ پہ روچ گیشتر بیان بی۔ واجہ دکاندار، ما یک گپے سک حیران کتا۔ چہ گپے آ؟ گپ ایشے کہ چیز چیے چو گرانے؟ ما وا نزاناں۔ ما ہمینچو زاناں وہدا زر سک کم ات۔ ہر کسا زر نیست، چمیشکا زر ءِ قدر و قیمت است۔ بلے مرچاں زر مچ ایں، ہمے واسطہ بے قدر ایں۔ پمیشکا چیزاں قیمت گرانتر بی۔ چو نہ ایں۔ گڑا چطور ایں؟ ما چی زاناں چطور ایں؟ بلے تو گوشے مرچاں زر باز ایں، چمیکا بے قدر ایں۔ زر کجے؟ زر و اصلا در نہ ایں۔ باز زر و ترا نیست ایں، مردماں و مچ ایں۔ آ وہدی ہم منا زر نہ بیتا، مردماں و بیتا۔ گڑا من نزاناں، شما بروے پیر نوٹوپا جست کنے۔ خیر، تئی مہربانی واجہ، وش، وش واجہ، وش، وش واجہ، وش، وش۔ سلام علیکم۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈا ہے، سر جوڑا ہے۔ پیر نوٹو، تو ایچ رایا چطور آتکے ادا؟ تو وہ ہیلتا ہے۔ ما حیران ہے۔ تو چطور آتکگئے؟ گپا بیل، من چوک، ما شکر نماسا گوشت، منا بر بازار پشتا، کمو نندوں، دیرگیں یاد تازہ کنوں۔ ہمیشہ بیجارگا منا ماشین نا کت و آرت ادا۔ شریں، شما کئے؟ پیر نوٹو، ترا مشا ہچ ہوش نی۔ ما و ہما روچ تی کرا آتکگتیں وا۔ ہاو، ہاو، گراب، توئے گوں سنگتا وتیگا بے تعلقا۔ ہاو ناکو، ہاو۔ ما زانوں آخر کہ شما گنوک بیت۔ وا چطور گنوک بیں؟ یک ڈول شما گنوک بے۔ شما و ہر روز جست پرسی گئے۔ شریں کہ ما ترا دیت، مارا دو سے جست ہستیں۔ تئی ہوش ہوں برابر نہ ایں۔ مردم نزان تئی گپاں باور بکن یا نہ، بلے مارا ہوں ناکام ایں۔ منا انیگیں ہبر و یاد نباں، بلے دیریگیں ہبر من دلا نقشاں۔ شریں، چیز چی چو گران بیت؟ گپا بیل۔ ہمے ہبرا مکن۔ ہاو، یہ گپا بیل۔ نی گوش دار۔ ما شہر چارتگ کہ چیز ہمے واسطہ گران بیت کہ مرچاں گراک سک بازیں۔ پیرو، گراک چطور بازیں؟ ہنچو پیسرا چیز باز بیتگ، بلے مردماں زر نہ بیتگ۔ چمیکا کسا چیز نہ زرتگ۔ چیز ہنچو مپتا دکاناں ایر بیتگاں۔ زر و نہ بیتگ۔ نی دکاندارا چیز ہنچو ارزانا داتگاں۔ بلے ہنی گراک بازیں۔ دکاندار چیز قیمتا 1000 بکنت، گراک گوشیت من 1500 زیروں۔ چو مجبوریں و گرانے بکن۔ انسان و پہ زرا حرص انت۔ ہاؤ، تو شریں ہبرے کو۔ ہاؤ، ہمے پیما بیت کنت۔ ارے بے بالو، تو جست پرس باز کنئے۔ تئی مقصد چی ایں اے ہبراں؟ نزانوں من دل چیا لوٹیت، بزانوں چیز چیا چو گران بیت، مردم چیا چو ناتپاک بیتاں؟ مردمان ناتپاکیا من شمارا ہنی گوشاں گوں۔ بچا، وہداں مردمانی آرزو و واہگ کم کتاں۔ مردم پہ ہمے شام و سبارگا راضی اتاں، بلے کم کم ء رنگا رنگیں چیز درات۔ مردمانی حرص ہم گیش بیان بیت۔ ہاؤ، بلے یہ گپ ء مردم ناتپاکی چکاریں؟ وہدے رنگ رنگیں چیز بیت، گڑا مردمانی آرزو گیش بیان بیتاں۔ مردمان کہ دیت آئی ء گاڑی ہستیں، ایشی ء ہم گاڑی آرزو کت۔ گاڑی دست آرگ واسطہ زر لازم ات۔ نی مجبور بیت زر دوستی ء وتی دل ء جاگہ بدنت۔ نی وہدے یکے کوشش ء لگت گیشتر زر جم بکن، چمیکا مردمانی قدر و قیمت چہ دلاں درات۔ انچو فکر کت کہ مردم چہ درد وارت۔ اصل و زر انت۔ یکے ء زر بیت، مردم درست و ہمائی ئیگ انت۔ پہ زر واسطہ دروگیں سوگند ورگ ہم پرواہ نہ کننت۔ مردمانی کشگ، دگر حق ورگ آیانی واسطہ آسان انت۔ ہمے پیما کم کم ء مردمانی دوستی چہ دلا درات۔ زر دوستی مردمانی دلا نشت۔ ہاؤ، کمکے تئی ہبراں سرپد بیتوں، بلے انگت نزانوں مردم چیا ناتپاک بیتاں۔ تو گڑا پاکیں گوگی ئے۔ وہدے تئی برات پہ چنڈکے زمین ء گوں تو جنگ کنت، تئی حق ورگا ہچ پرواہ نہ کنت۔ تئی حق ورگا ہزار دروگ بست، ناحقی کتے، گڑا وت تئی دل آئی ء چہ پروشیت۔ چو گڑا چتو تپاکی بیت؟ واقعی، واقعی، انچش پیر نوٹو، تو ہبرا بلد ئے۔ ما بابا زمانہ دیتا، بلے منی گپا یاد بکن، یک روچے ضرور گنوک بئے۔ ما وتی وہد جتا، باریں شمئے حال چی بیت؟ اے خدا، مارا زیتر چہ اے دنیایا ببر کہ چدو بدتریں دور مگندیں۔ او گراگ راج، برے ما وتی جواب گپت۔ آ پیرو گڑا ما رہیں۔ ما دی تا نشتگے تے۔ ارے چوکاں شہر۔ گپ پہ کنی تی ماما۔ شہر۔ ارے کوہاں اینکو صحیح لے کنے۔ اللہ شما را برکت بدا۔ واشی واجہ، واشی۔ واشی من چو واشی۔ ہم باریا کن۔ زمانہ خراب ہے۔ How, how. واشی قربان۔ واشی چوکاں۔ منی پکار و 50 ایں، منی خرج 200 ایں، یہ چے چوشیں؟ وای، بے بالکیں وا۔ ما ہر وہدے ایشیا گندوں، من دل گوشی ایشیا بدیپ و بجا۔ یا بارے حالے گرا۔ ادا نندگ جاگہ ایں، بٹ روکیں ڈلیں۔ مردم منا گوشاں گنوک۔ بے بالو گنتریں گنوکی۔ ہر دو ادا نندی۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ جوڑ ئے، ڈاڈ ئے، برابر ئے۔ ما ہر وہدی ترا گندوں، من دل گوشی ترا بٹیپ بجاں، بٹیپ بجاں۔ منی میار چی ایں؟ منا اے زمانہ گم ء تاکوش کتا۔ ہر کم بلوک کے کارو۔ دو۔ ترا چہ گمے پریں؟ من گمیگوں کہ منی پکار 50 انت، تو خرچ 200 ہزار انت، تو چیا گمیگ ئے؟ تو گڑا زبر ئے، تئی پکار 50 انت، من پکار نیست، من خرچ 200 ہزار انت۔ دروگے، تئی خرچ و 200 ہزار ون ہے نیک بس سر۔ دروگے نہ ٹک ٹکار، گم بس لاپے نہ، یہ دگہ پریشانی بازاں۔ اپو یہ دگہ پریشانی چیاں تئی؟ مردم بے قدری۔ انی مردم ہیچ قدر قیمت نی۔ درستی چیز بس زر ایں۔ انی اگہ یکے زر مبیت، ہرچند شریں مردمے ببیت، بلے آئی ءَ کس مان نیاریت، کسا ہم دوست نبیت۔ ہئو، یہ ہست انت۔ تو معلوم ہے شہداد و شہبیک دوئیں براتاں؟ شہداد بچک کسانی ءَ شہبیک زامات بیتا۔ انی شہبیک گوشیت کہ تئی چکا ندیروں کہ ہچی نیستیں۔ ہئو، اے ہبر ما اوں اشکتہ۔ واقعی شاعر راست گوشی، پہ زاماتی نزیری برات چکا۔ چطور؟ پہ زاماتی نزیری برات چکا، کہ واریں پیرکیں ازگار چاری۔ شہداد ءَ منواری ءَ دم برت، بلے شہبیک گوشی، من تئی چکا ندیروں۔ گڈا منوار مبی، زانو کات سالی ایں، دگہ جنک نی، سوچی یہ جنکا دگری برو شوہاز بکن۔ چونیں ٹکٹگار، تو چی زانئے؟ یہ رنگا مردم بے عزت بیت، ہر جا گوشنت شہداد بچک دشتا چہ دستے برت، پمیشکا کہ زر نیستیں۔ یہ ہبر گوشدارگ نبنت۔ گڑا شہداد چطور کن؟ ہمشی دوئیں برات دشمناں۔ خیر، دنیا ءَ چشیں اتفاق کپی، بلے تو چے پریشان ئے؟ چو وش نہ ایں۔ اگہ چو ببی، چونت سالا رند پہکیں مردم دشمن بنت۔ چو گڑا چطور مردم زندگی کت کن؟ چو ہئو، بلے مئے دست و ہچا نہ رسی۔ من دل گوشی وتی درستیں سر پٹاں گواج و گواتاں بدئیں۔ چوشیں ہبر باز بی، تو تا پریشان مکن۔ من ہرچی بکنوں پریشان بوں۔ من دل گوشی بنند و بگری۔ تو گڑا بنند و بگری، من رو منا کار ہستیں۔ منی پگار و 50,000 ایں۔ وش ایں۔ وش ایں۔ وش ایں، وش ایں۔ بیا بالو، اتر شاریا شون زمین بدے، لوگ بستہ تو نشتگئے۔ یہ لوگ ہم چہ ایشاں؟ چامترس پاکی مردم زاناں کہ زمین منیگیں۔ یہ پت پیرکی زمین نی، تو پرچہ پیسرا ہچ نہ گوشتا؟ ما وتی شریا ہچ نہ گوشتا۔ تو بیا واجہ اینگو۔ یہ زمین کئی گیشی؟ یہ واجہ تئی گے۔ چامترس، تو گیشن مکن، زمین یہ واجہ گے۔ تو سکیں دروئی ہے، یہ زمین منیگے۔ عجیبیں مردم در کے، مردم مالانی پہ زور برم۔ ما شمارا یہ زمین نہ دیوں، یہ زمین پت پیرکی ہے، زمین منی۔ دلا شودے چی زمین نا۔ آؤ، تو وش برائے۔ بری، بری، چارو چار شون، چاروں بارے برتی زمین منی کا بارے۔ چامترس بوش۔ چیے؟ خیر ہے؟ برو بازار من کار ہے۔ بازار روے شہر، کابرا روے شہر۔ یا بری بوشت منی ہبرا گوش دار۔ ترا چونے؟ تو نرمی ہبر سرپد نہ بئے۔ تو منی زمین پہ ناحقی بو۔ منی زمین نہ شری سرا بدئے یا نہ جنگا تیار بی۔ ترا گپے چیزے ہست، منی لوگا ادے جاک سروت مکن۔ برے۔ کار برے۔ برے۔ بیا لین، بیا۔ بیا۔ ڈن جاک سروت تے، جاک سروت جاگہ ڈن و نہیں۔ ڈن نہیں، تو بیا ہمیں لوگا نندی، لوگا گپ کن، چار گپ تراس کو۔ بیا بنند۔ نند۔ تو جنگ کنے؟ ما ترا ہلار کنوں، تو چی گوشتا؟ تو ہرچی تی دل لوٹی تو کنے؟ کوشان جان، جنگ مکن، جنگ شر نہیں۔ ما جنگ کنوں، شما من مجبور کتا کہ وتی حق واسطہ جنگ بکنوں۔ شری سرا منی زمین نہ بدے، اگہ نہ تئی درستیں لوگاں سوچوں، ترا کشوں، تی خاندان ختم کنوں۔ نا، کوشان جان، جنگ مکن، جنگ شر نہیں۔ ما ہچ کس ہبرا گوش نہ کنوں۔ یا منی حقا بدے یا ترا مرگا آمادہ کن۔ کوشان جان، تو زانے منا ہچ میار نی۔ اصلا تی وتی براتا منا پرماتگا تی زمین نا چہ تئی گورا ببروں، پدا ہمایان بدیوں۔ داں منا کمکے زر بدنت۔ ما آیا معاف نہ کنوں۔ آئی پرواہ نہ کنوں۔ آ براتے نہ، آ چہ دشمناں گنتریں۔ شریں، تو وتی براتا بگوش، اگاں آ ترا دنتی، گڑا من ترا دیانی۔ منا آئی جست کنگ ضرورت نہیں۔ دنیگا زمین تی گورا ایں۔ ما وتی زمین نہ بروں۔ تو تو آئیا بگش کوشانا وتی زمین پدا برتگ۔ بلی آ وت کئیتیں چہ ما زمین ءَ لوٹی۔ کوشان جان، تو وت زانے تئی برات سکیں دروے۔ مردمانی دیما وتارا دگہ ڈولا پیش داری، بلے کرداری دگہ پیما انت۔ من شری زانوں، بلے من وتی زمین ءَ ندیوں۔ منی درستیں حق آئی پایمال کتاں۔ پہ زور وتی حقا گروں۔ منواری بستیں، ابر آئی سرپد نبی۔ کوشان جان، گڑا من ٹکرے زمین دئے گوں۔ ترا زمین پرچے بدیوں؟ تئی زانا حقی ورنگو، تو شکرا بگر موتا بچتگیں۔ شر، من جندا مجاں۔ من گوشتگ تو گریبی ئے، تئی مال برگ وشیں، بلے تو کہ جنگ کنے، گڑا تئی زمین منا گرز نئیں۔ برو بزیری، من ہچ نہ گوشوں۔ وتی براتا بلے وت بدار۔ آئی ءَ ترا کار نی، آ ہم تئی پیمیں چم ترسی، بلے من پیسرا وت آئی لحاظ کتا، نی کسی لحاظ نہ کنوں۔ انیگیں دور گریبی دورے نئیں، زور زمانگیں۔ شر، منا اجازت ئے، مروں بازارا، تئی تپرا منا دلاپ کتگ۔ تو شکرا کری تپر من کار نہ بست، اگہ نہ تئی ہڈان چونڈ حساب نہ بیتگ اتاں۔ شر، اینچو ہبر مکنی، برو وتی زمین ءَ بزیر۔ واقعاً پیر نوٹوپ ءِ ہبر راست اتاں۔ مردم داں زور وتی حقا مگری، چو آئی حقا نہ دینت۔ رواں وتی برات گورا۔ آئی ءَ اگاں اینگو آنگو کت، وتارا جنائینوں، بلے آلی دستا پچ نہ تروں۔ چو من دلجم آں، آ وقتی بزانتیں من چو آسانی ءَ ویل نہ دیاں، دمانا تچک بی۔ شاباش پیر نوٹوپ، اللہ پاک تئی عمرا دراج بکن۔ تو شریں مردمی ئے۔ شر، نی چو رپٹک بس، برے من کارا۔ برے۔ شر برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیر نوٹوپ، تو چطور ئے؟ پیر نوٹوپ، ترا چون انت؟ تو شی مارا ویل کنگا روگا یا وا؟ مئے زندگی سفر چہ ہمدا خلاص بی۔ منی نیمگا وتی درستیں سنگتاں سلام کن۔ منی آخری کلوہ آیاں بدئے۔ آیاں بگوش دنیا ءَ پہ مردی زندگی کنئے، نامردی مکنئے۔ ناکو، من تئی ہبر ءَ سرپد نہ بیتوں۔ من باز ہبر کت نہ کناں، ترا ہمشی ءَ گوشاں کہ آ پہ زمین ءِ چنڈے وتی برات ءَ ناراض کنت یا ہما دکاندارے کہ چیز ءَ روچ پہ روچ گران کنت، آ کہ مال چہ مردم ءَ دوستر بیت، آ نامرد انت، نامرد۔ ناکو، واقعی تو وشیں گپے جت۔ گپا بل چو، نی شما درست چہ من نیمگا اجازت ئے۔ یا پیر نوٹو، او پیر نوٹو، ترا چون بی؟ یا ایشی ختم بی وا؟ یا اللہ، چطور بکنوں؟ ادا وہ کاس نی، تئی بدل مارا پدا نرسی۔ پیر نوٹو، تمہارا بڑا کچھ دے۔ منا یاد کائے دلائے ہمیشہ، منا یاد کائے دلائے ہمیشہ، زمانہ دہستیں تو یادائے مانے۔ منا یاد کائے دلائے ہمیشہ زمانہ دہستیں، تو یادائے کائے۔ تئی مہر و احسان، تئی عشق و واہگ نہ بنتیں فراموش، دلائے دلانئے منا یاد کائے۔ گلی تئ بہشتی ای دنیا ءِ باگا، چو تو گار کاں دار تئی ہجر ءِ داگا۔ بتری جہانا کسی گوں چراگا، نہ گندی تئی ماٹا ای باگا جہان ءِ منا یاد کائے۔ دلا آس داری تئی دردانی پاہار، جدائی ءَ تئیگا گنوکاں مبی سار۔ تئی ہجرا منا کت نداری مہ بازار، منی درد و آہاں چیا تو نزانئے۔ منا یاد کائے دلائے ہمیشہ زمانہ دہستیں، تو یادائے مانئے منا یاد کائے۔ سرا چست کو ساہگ وتی تو منیگا، منا اشت و رپتے پہ واسطہ کہیگا۔ سرا چست کو ساہگ وتی تو منیگا، منا اشت و رپتے پہ واسطہ کہیگا۔ من اشتگ ابیتکا ملور و گمیگا، نزانئے نزانئے منا بے گمانئے۔ منا یاد کائے دلائے ہمیشہ زمانہ دہستیں، تو یادائے مانئے۔ منا یاد کائے دلائے ہمیشہ زمانہ دہستیں، تو یادائے کائے۔ کجا ایں؟ ہاں، برے مارا پیش دار۔ اچھا، گوانڈل نہیں برتا لائٹ کا۔ وہ لائٹ کا۔ شما برو لائٹ کنیں، نی مارا تئی شما کار۔ برو نی۔ برو شما، برو۔ سلام علیکم۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ہے واجہ تا؟ وڑے واجہ ڈاڈے، گڈ ڈاڈے۔ او طبیعت وش شما؟ شکر برابر۔ کشا ڈاڈ بیتے گئے؟ شما چطور مرچی اینگو ظاہر ہے؟ تو مئے دوست ئے، دوست باید مصیبت ٹیم وتی دوستا کمک بکن۔ مصیبت؟ چونیں مصیبتے؟ تو گوشئے ہچا معلوم نہ، ما بل و معلوم نہ چونیں مصیبتے تئی سرا پیداگ ایں۔ چونیں مصیبتے باریں؟ ہنچو کہ بے بلو مئے دوست ایں، تو مئے دوست ئے، شما ہبر چیر و نبی۔ بے بلکا چی گوشتا زانو؟ تو ہچ سرپد نہ ئے۔ آئی لہتے سیاد ہست قاتلاں قاتل۔ ہچ رحم سرپد نبی، بے رحم۔ تئی مقصد چی ایں؟ انچو گوشاں کہ شما زمین سرا اڑتگ ئے۔ شریں، اے کجام زمین ایں؟ ہمے زمین کہ نشتہ، لوگی واسطہ۔ اے زمین قدیم من پیرکے بیتا۔ بلے ما پیسرا نہ اشکتا کہ تو بگوشے اے زمین منیگ ایں۔ ما وتی شری ء ہچ نہ گوشتا۔ بچار چمترس، دروگ مبند، اے زمین ءَ تئی بہر مان نیست انت۔ اے چتو؟ تو چہ کجا زانئے؟ پرچا کہ یکے نگوشی اے زمین تئی بیتہ۔ شریں بیا گڑا گوں ما شریعت بکن۔ مپت ءَ چہ شریعتی برئے؟ من اشکتہ مردماں دعوا کنگا مال چارکے رسیت۔ اشکیں دعوا و درد نہ وا، ترا و شاہدے و نی۔ شریں سوگندی دیوں، بلکہ سوگندی نہ وا، منا چیزکے رسی۔ چمیکا بے بلوک سیاداں ہبر اشکتہ نی ارادہ پکا کتہ کہ ما چمترسا زندگی ءَ نئیلیں۔ شما حالا منا کشن؟ آ تئی ہچ پرواہ نداراں۔ تو چشیں ناحقی کنئے انگت ترا ہچ نگوشاں؟ شر منی جندا مکشاں، من زمین نہ لوٹوں۔ آ ترا چو معاف نہ کناں، بے بلو تو نپسا رسینتہ۔ شما حالا من چطور بکنوں؟ بہتر ہمش انت، تو برو بے بلوک کرا معافی بلوٹ۔ آ بلکہ من نبخشی، من باز ہبر داتگاں۔ نہ، آ ترا بخشی، بلے دگہ پرے کس زمین نہ وتی مکن۔ چو گڑا من زمین نہ رسی۔ تو اولاد شریں کارے نہ کتہ کہ بے بلوک زمین دست جتہ۔ من حرام من نزانتہ بے بلوک چین سیاد ہستیں۔ من گوشتہ بے بلوک سکیں غریبی، کسی نیستیں۔ خیر، نی من شی زمین نہ لوٹوں۔ تو مدام پہ ہمے زمیناں گوں مردماں جنگ ئے۔ اے زمین تئیگ نہ باں، مپت ءَ چے مردماں ناراض کن ئے؟ اے زمین شر ءَ، ہشکیں زر ءَ۔ دگر حق ورگ گران انت، تو اصلا ہچ پرواہ نہ کن ئے۔ منا اصلا حجت زمین برگی ءَ، بلے یک برا بے بلوک یادا کپتوں۔ من گوشت سٹکے جنونے، بلکہ ادا منا چیزے رسیت گوں۔ بے بلوک کرا کٹ نہ کن ئے، آئی سیاد ترا چنڈ چنڈ کناں۔ خیر، بے بلوکا بیل، حجت و ہستیں۔ تو گند بے حیائی ئے۔ بے حیائی مہ بیتیں نامی چم ترس نہ۔ چتو کنوں؟ ما عادت کتا۔ من داں ہفتگی کسی گوں ما ماڑو من واب نہ۔ بیچارگیں کوشان بستگیں لوگ تو انچو برتاں۔ چی کنیں؟ کوشان قاسم ہمے براتیں۔ براتا و منا گنوک کت کہ کوشان زمین نہ بر۔ من دیت منا دگہ پری چوشیں سوب نہ رسیت۔ تو گنوک مہ بیتیں نہ گڑا۔ چی کنوں؟ ما عادت کتا۔ ہمشو گڑا تا بازیں زمین نے کٹتا انچو۔ ہاو بلے درو بے برکتی شتگاں۔ تو گوں اے جیڑواں یک روچے وتی سرا گار کن ئے۔ نہ، وہدے من دی منی جنگا پاد آتکگاں، زمین ءَ ویل دیوں۔ شر ما رویں، تو بلے برو بے بلوک کرا معافی بلوٹ۔ شر من اے کارا کنوں، بلے من گوشے حجت ءَ چشیں سیاد ہستیں۔ آئی ءَ گنترین ءَ۔ تئی ہیال من اشی زمین ءَ پچ مگروں؟ تو کہ زانئے تئی بہر مان نیست، چے مپت ءَ اڑئے گوں؟ من شو بلکہ من چارکے رسی۔ تو و زانئے وتی جان ءَ حرام انت، ترا چہ خدایا نہ ترسی، دگر حق ورگ و سک گران انت۔ چتو کنوں؟ عادت کتا۔ اے شریں عادتے نہ انت، اے عادت ءَ گار کن۔ عادت ویل کنگ سک گران انت۔ ہچ گران نہ انت، سلیں عادت دمان ءَ ویل بی۔ چاریں باریں۔ یک برے رو بے بلوک کرا معافی لوٹوں۔ منی گپا گر، حجت کارا اصلا کار مدار۔ شریں بابا، شریں۔ شما بلے منا دگہ غریبی نشانی ءَ بدیے کہ آئی ءَ جنگولیں سیاد وارث مبی۔ تئی دروگے۔ بریں۔ بلے برو اودا بے بلوک کرا معافی لوٹ۔ بریں، بریں، بسم اللہ۔ وش انت۔ وش انت۔ روئے گڑا نندے۔ بلے مردمان کار کار مدار۔ وش انت، اللہ میارے۔ وش انت، وش انت۔ اللہ میارے۔ یہ زمانگا مردم زمین نے وارت نہ کن کلاما گپتا۔ یہ حالی۔ واللہ۔ پلانی زمین وارتا، پلانی زمین وارتا۔ زمین ورگ کاری و نہ۔ موٹو پومو، نی مئے واسطہ کئے ہما زمانہ کسے آں کاری؟ مارا کئے نصیحت کن؟ کئے؟ وعلیکم السلام۔ بی بلو چطور ئے تو؟ تئی پیما ڈاڈو۔ ما انچو اشتگ تو مریض بیتگے، مریضی اچ چطور ئے؟ ترا شاتروں۔ اے مریضی چی ایں؟ گپا بیل گراگ راج، ما ترا گوشوں گپا بیل۔ نہ گپا میل، تو بگو تئی مریضی چی ایں؟ گپ اشے کہ ٹکٹگار پکارو 50,000 ایں، ہاں۔ ہرچ پٹ 200,000 ایں۔ بیا ادا نندینو، ما شمارا کسے کاروں۔ نندے دا۔ یہ گما بلے وت کن، ترا چکار ایں؟ آو، بل ما ہمے فکرا کنوں کہ منی پکار و ہچ نہ ایں، منی خرچ چے 200,000 ایں۔ سو چے فکراں؟ مردم باید ہمیشہ امیدوار بہ بی۔ زانو کئے ناامید ایں؟ ما و زانی چیز ارزان نبی، مفتا پرچہ دلمانہ ببیں؟ ما و یک روچے تئی پیما اتوں، بلے من دی فائدہ نیستی۔ ہو، گپا بیل۔ ہرچی خدا آرتا۔ گپا بیل۔ نیت سرا ہوش کن شر بی۔ ہو، گپا بیل۔ دنیا تہا چش بی، برے مردم آباد ایں، برے برباد ایں۔ ہو، من وت زانوں، بلے گپا بیل۔ یہ چہ گپے تو گپتا داشتا؟ گپا بیل۔ اگہ چو بیت سنگت درو ترا ویل دیں رواں۔ ہو، گپا بیل۔ یہ نی بگڑتا، گورگ روز من تو بریں۔ رائیں؟ ہو، شما بروے، بلے گپا بیل۔ خیر ایں، گڑا وش ایں۔ بریں۔ وش ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ بابا تو ادا نشتگ ئے۔ یہ کئی لوگ ایں؟ بیا نند، ما ترا انی کسے کاروں دے۔ نہ، نند گڑا۔ بارے، بارے۔ گپا بیل، اے بیچاری کوشان لوگ تات کہ بندگاہ تات۔ اے شوموٹیں چار کتابیں برات لگت اڑیا۔ چم ترسی مست کت، کوشان سری دات۔ چم ترسا ہپناکی برتاں۔ کوشان گڑا ہچ نکو؟ کوشان ہمشہ آخر پیر نوٹو پہ سوج دات کہ ہمت کن، وتی حقا بگر۔ گڑا کوشان وتی زور کار بست، چم ترسو، ہما ترسو، گڑا زمینی دات۔ یہ بارا تو مرچی سک گل ئے، مطلب ہچ گلیا نہ ایتا۔ آو، من دوشی پیر نوٹو وابا دی سک گل ات۔ گوشتی بے بلو من چہ دنیا گما آزاد بیتوں۔ گڑا من جوست کو تو و آزاد بیتے، بلے ما شہر گرفتاریں۔ منا جواب دات دنیا و گم جاگہ ایں، اودا خوشحالی نبی۔ بلے اگہ لوٹے دنیا ءِ گماں بے فکر بہ بئے، گڑا ہر ڈولے کہ زمانہ را تو ہم برو گوں۔ زمانہ گوں تو نہ ٹہیت، بلے تو گوں زمانہ ءَ بٹہے گوں۔ آئی ہبر من دلا کپت۔ من وتا گوں زمانہ ءَ ٹہینت۔ نی اگہ دنیا سر چیر بہ بیت، من پریشان نہ بوں۔ شما ہم منی پیما بکنیت گوں، گڑا پریشان نہ بے۔ گپا بے۔ جہانا کاش اگر واری مہ بیتیں، جہانا کاش اگر واری مہ بیتیں، پہ زر ءِ خاطرا زاری مہ بیتیں، پہ زر ءِ خاطرا زاری مہ بیتیں۔ جہانا کاش اگر واری مہ بیتیں۔ گوشاں بیماری تنگی واری، گوشاں بیماری تنگی واری، کسا یا رب اے بیماری مہ بیتیں۔ چو تو گرانیں چمداری جہانا، چو تو وش ات کہ چمداری مہ بیتیں۔ دپی جستے نہ کنت ہچ کس گریباں، چوشیں واری و ناداری مہ بیتیں۔ گوشئے بیزار ہر کس وار ناما، مہ بیتیں انچو بیزاری مہ بیتیں، مہ بیتیں انچو بیزاری۔ زاری مبیتیں، پہ زر ءِ خاطرا زاری مبیتیں۔